ياخشىمۇسىلەر، دوستلىرىم، ۋەتەنپەرۋەر، ۋەتەن سۆيگەن دوستلىرىم؟ بۈگۈن نامايىشىمىزنىڭ ئىككىنچى كۈنى. ئۈرۈمچى قەتلىئامىنىڭكى خاتىرە ھارپىسىدا تۇرۇۋاتىمىز. بىز دۈشمىنىمىزنى تونۇشىمىز كېرەك. دۈشمىنىمىزنى تونۇساق، ئوتتۇرىغا چىقالايمىز دەپ ئويلايمەن. ئوتتۇرىغا چىقىش چوقۇم سەكرەپ ھەممىمىز يۈز-كۆزىمىزنى بىر قانداق قىلىپ چىقىش ئەمەس. لېكىن دۈشمەننى تونۇسىڭىز، نىشانىڭىزنى تاپالايدىكەنسىز. نىشانىمىز نېمە بىزنىڭكى؟ بىز نېمە ئۈچۈن مۇشۇنداق زۇلۇمغا ئۇچراۋاتىمىز، قېرىنداشلىرىمىز بىلەن كۆرۈشەلمەيۋاتىمىز، سەرسان بولۇپ يۈرۈۋاتىمىز، مۇساپىرلىقتا ياشاۋاتىمىز. ئاناندىكى داۋانى تونۇتتۇق، تونۇتتۇق دېگەنلەرنىڭكى ماھىيىتىنى چۈشەندۇقمۇ؟ ئەگەردە دۈشمىنىمىزنى تونۇغان بولساق، بۇ دۈشمەندىن قۇتۇلۇش يولى ئۈستىدە ئىزدىنەتتۇق. ھازىر بولسىمۇ ئۈلگۈرىمىز دەپ ئويلايمەن. ھەممە يەردە دەردىمىزنى ئېيتىدىكەنمىز، دەردىمىز مۇنداق بولدۇق، ئانداق بولدۇق دەپ خىتايدىن زارلىنىدىكەنمىز. قۇتۇلۇش يولىچۇ؟ زېمىنىمىزغا ئىگە چىقىش دەپ ئويلايمەن. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان بىر مىللەت زېمىنىغا ئىگە چىقماي، يەنىلا دۈشمەن بىلەن ياشايمەن دېسە، رەسمىي پۈتۈن دۇنياۋى بىر ھەجۋىي چاقچاق بولىدۇ. ئەگەر ئەقلىمىزنى تاپساق، زېمىنىمىزغا ئىگە چىقايلى. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن دەپ چىقىدۇ. مانا شۇ، مۇشۇ زېمىننىڭ ئىگىسى بىز. شۇنىڭ ئۈچۈن ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىمىز، سەرسانلىقتا ياشاۋاتىمىز، ئىڭراۋاتىدۇ ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز. ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئاۋازى بولايلى، قېرىنداشلىرىم.